شکریہ جو غلطی میں تن گس نام زوم بس اسکات زرب و شست اول نسیم تن گس نام زوم بس اسکات زرب و شست اول نسیم جکلوکی تھپا چا دے سنگ دے سہلب دون لے نسیم جکلوکی تھپا چا دے سنگ دے سہلب دون لے نسیم سنگ زلفوں رد مت سوک گلوکی ہوش چھ دینا سنگ زلفوں رد مت سوک گلوکی ہوش چھ دینا لپس نمرت فیزالا تفنگلا سون لے نسیم لپس نمرت فیزالا تفنگلا سون لے نسیم سنگ زلفوں رد مت سوک گلوکی ہوش چھ دینا لپس نمرت فیزالا تفنگلا سون لے نسیم تھوسے چکچن شڑوں گی گوے کھا کلے یت پی لوں صرف گوا گوا رے بین بت پو سلا تھونے نصیب بہت شکریہ تھوسے چکچن شڑوں گی گوے کھا کلے یت پی لوں صرف گوا گوا رے بین بت پو سلا تھونے نصیب یت سنگی پھر بنا چو پھر ہی چی پھن کے گیو دینا یت سنگی ہر بنا چوک پھر پیچھے بھن کے گیو دینا سنو بین سس پیزا لا استروک لنگ ایز گون لینا سیم بہت شکریہ یو سنگین پھر بنا چوک پھر پیچھے بھن کے گیو دینا سنو بین سس پیزا لا استروک لنگ ایز گون لینا سیم سنگ تھا دی سر پو یولے جکلا میون فتول با فری سنگ تھا دی سر پو یولے جکلا میون فتول با فری چل نسی ڈول و مشس سر نخمولی دون لے نسیم چل نسی ڈول و مشس سر نخمولی دون لے نسیم بیو سے مرگانا رگکھن سخنگل شس مرگے میتسون بیو سے مرگانا رگکھن سخنگل شس مرگے میتسون بیو سے مرگانا رگکھن سخنگل شس مرگے میتسون سنگل رمپچ دن خورف و ستروغی پھون لے نسیم سنگل رمپچ دن خورف و ستروغی پھون لے نسیم ستوگی کا خشی لکسنگ دینے خشن چی میدو ستوگی کا خشی لکسنگ دینے خشن چی میدو ومن یشری نفسہ ابتغاء مرضات اللہ آیت چی کے جو دوی ترجمہ بھی کوشش سنجو ستوگی کا خشی لکسنگ دینے خشن چی میدو اشیبیا رمزونگی بزد پو ستروگی بیت سون لے نسیم نئی خور پولا بودمیک پزر جو پی پرانا میں داخو جو بنچک شنگی بودمیک پو کلے ستانا مریس نیترانی کا شنگی بودمیک پو کلے ستانا مریس نیترانی کا میولی شوبی لونگا زغرس نہ خدا تھون لے نسیم میولی شوبی لونگا زغرس نہ خدا تھون لے نسیم دیو منا ہم دو گوا کس کا لینے فانس کھائی گی دیو منا ہم دو گوا کس کا لینے فانس کھائی گی سکیا بورن وقت نظر سکھان تھورو چک چھون لے نسیم وقت نظر سکھان تھورو چک چھون لے نسیم دیو منا ہم دو گوا کس کا لینے فانس کھائی گی سکیان بورے نرواق سے نظر سکیان تھورو چک چھون لے نسیم نن اری سمدی کھری تخ سکھا جک تھون منکوس نن اری سمدی کھری تخ سکھا جک تھون منکوس بلک سے فوق سے تنگی دیں مامو مدو گلوہ لے نسیم بہت شکریہ جو نن اری سمدی کھری تخ سکھا جک تھون منکوس بلک سے فوق سے تنگی دیں مامو مدو گلوہ لے نسیم آخری شیر جو نسیس چاری کا کھری سانزر سی تم گاما زرو نسی چاری کا کھری سانس بسی تم گاما زروک نسی چاری کا کھری سانس بسی تم گاما زروک دوپا ایو کھری شز دے گانا مبلون لے نسیم نسی چاری کا کھری سانس بسی تم گاما زروک دوپا ایو کھری شز دے گانا مبلون لے نسیم بہت شکریہ نسیم ادا صاحب آخری شیر کو گانا زرب تو شد سو اما گول رسالت تک مقتہ انہوں نے سنایا آجی یعنی یہ بھی ایک نئے تجربے کا نام ہے بہت شاندار ہر شعر میں اپنا نام آیا اپنا تخلص آیا اور نسیم ادا صاحب نئے لہجے کا شاعر ہے بہت خوبصورت شاعر اب